هذا وش تباها؟ زين انا من كيسك شارنها؟ بن صغير ولا بن عود؟ انا ما انا طلبتكم يا ابوي عين من الله خير، عين من الله خير. كبر الرجال. اقول لك انت يوم كبرت اتخلى يسوق دراجة انت؟ بينقلب عشان الخدمات بيسوي بل اللوادم. ما تعرفوا فوايدها هذه كهرباء، دي ما بترول. زين انا امس معبي موتري ب10 ما وصلني حتى الواء. هاي ما دعيت بترول وانت كيف تصابع عندك النفضه وتنتفض والنظر عندك ضعيف. والنظر عندك ضعيف. لا ما تبى نظر، هاي طول انا ما اسوقها في الليل. كيف ما تبى نظر؟ في النهار اسوقها في النهار. خذ ابوي خذ التعيب ما فيها ماكينة كهرب. لكن ما اللعبة هذا ذكرني بيوم دخلت سلكت شيء ما تدفع فلوسه. صل على النبي صل على النبي. وش لا تلعب فهد، لا تستلعب تلعب تحرق الوايرات فهد. ما ادري وش تو هذا وش؟ ما ماسك تقول شحنه ترجع ريوس. صلوا على النبي يا ابوي، صلوا على النبي، صلوا على النبي عن تخربوها. هذا كيف هذا نازل؟ هذا رفع النظر. اقول خل هذا ابو سيف، ابو سيف كان تقول حمار منزل راسه يدور مرعى. شوف لا حول ولا قوة الا بالله العظيم. يا ابو خل على النبي. لا تو فهد ما لازم اخبركم كم قضيت انا. هذه الدراجة ماخذينها اسير عليها. خلوا هذه هذا مفتاح. تو صدق شغله يا ابو لا تستغصرها. تو صدق هاي الدراجة دي خلت المسخره. والله انه هو ما احضنها. ما تطيع انت تاخذ تركب دراجة في هالعمر هذا. والله ما ركبت. وش مسوي؟ لا راكب دراجة في هالعمر. مستغرب بيني وبينك اول مرة اشوف دراجة كذا. فهد والله بند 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 الشرطة اللي بيتكم والله يا ابوي اقول لكم بند بند. وش جرب؟ لا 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 ما تعرف ليها ابوي، ما تعرف ليها. كيف ما طيارة دي؟ لا حول ولا قوة الا بالله. ما اعطني. شوف بعد فيها وايراته. يا ابوي تمشي على هوا تمشي تعال لازم وايرات فيها تشتغل. انا بخيل انك يا ابوي ما يعرف باب كسر الدراجة ما بعد شغله يا ريال. ما باخذ بها لفه وبارك. وش تاخذ لفه؟ انا ما ادفق براسي. ابو سيف كان مفتاح عندي. مفتاح عندي والله كيف. عيض السرقة تقول والله نكسرها نضاع فيها شيء دراجة انا مسؤوليتك يا ابوي. لا لا انا حاسس شغل بي صح بي قرب الدراجة فهد على مسؤوليتكم. غرموها وش حاشي تغرموا انتم دافن. انا دافن الناس في ليك قلت لي ما تشتغل. زين بي تو وين ساير؟ نسيب ندوره فهد، نسيب ندوره والله ما بيعرف ليه، ما بيعرف ليه الدراجة. يا ابوي عين من الله خير، عين من الله خير. تو انت فهد بعد وعم يجيبوا راشي ترى. بي بي هي بي بي ترى انت ما يهمك. لا ما حلالك، ما حلالك انت. اركب علي اركب من ما حلالك. سيدي وروح ثم ندور بعض. يا ابوي هذا بيصير دعمه سيارة باكر بيقول اهلك كيف تعطى الدراجة؟ انت بعد الله يهديك كيف تعطاها؟ يا ابوي ما اعطيته انا، ما اعطيته. ما انت تدري الدفة؟ انت تسويك عندك. والله عندي المفتاح كيف تشغلك ما اعرف. انت تقول ضد السرقة. لا حول ولا قوة الا بالله. فهد ضغطي مرتفع. سير لي سير لي. وين اسير سيده ولا؟ سير من هناك داور لي سير. ما اعرف وين زان. وين؟ بس سيارة. اقول لك سيارة يا ابو فهد. فهد منه بيصير سير منه بيصير. لا من مين؟ وينه؟ اكو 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 اكو. الله ياخذك ان شاء الله ابو راسي والله العظيم. هادو لف منه. شوي. وين نافذ كذا. شوف كيف تلعبها بالغاب. يا روغه وش وجهك تكسر الدراجة. يا ابو جيب الدراجة الله يطعنك. جيب دراجة. انتبه عليه انتبه. لا قوة الا فهد. لف عليه لف عليه. شوف وين زال، شوف وين بتزول، وين بتزول بهناك، وين بتزول. تعلم من حسبي الله. شوف بينقلبها ودره عني. لا ودره طول هاي ودره. بينقلب يا ودره حلال يغيب. روغه. يا ابوي ودره. شوف يا خي السغبار توني معسسنها الله يطعنك ان شاء الله. انا شوف. فهد روقه فهد، شوف وين طاح. قص فهد، قصني. لا تموت ما يصير. الحقه الحقه الحقه. يا ابوي ما تكسر الموتر. انا هنا بتغرد، انا عارفه انها بتغرد، ايش جايب انك مني؟ تراك انت تقول ليلته. يا ابوك انا داير راسي، هكو وينها؟ هكو من ناحية. وين اركب؟ وين اركب؟ رد ريوس يا ابوي، ما وين صار قدام بتغرد. بتغرد صدق رد. سمينا بلا بلا الدراجة ماله. نعم يلا انتم انا وشبعان من زمان عندي هالدراجه وشبع اطلعها انا الدراجة ليكم انتم. بيطيح في مكان دفطاوي، في مكان بيطيح هو. اقول ترى الريال داير راسه، انتبه لي. ها ساير لي ريال عود يا ابوي. صبر سي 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 فهد، سير لا ترد منا، بنغرد. رد راوس. لا حول ولا قوة الا بالله العظيم. دورت لي براسي. وش اللعبة والله فؤادي في تفكيره في الدراجة يا ابوي. عين من الله خير، معين من الله خير. تكاستبي كسرها بتبنجر الدراجة. ما حد من اولادك غايب. إيه؟ ما حد من اولادي غايب يا فهد. انت ما تعرف الدراجة انا شانها بفلوس هاي، ما بلاش. ما مشكلة هي، انت ما مشكلة عندك. تو شوف انت شوف انت تو ما انت السوق. لا حول ولا قوة الا بالله العظيم. متى برد من تتكسر دراجة؟ طاح بها في الصبخ، اظن تو طاح في طاوي ولا شيء هو وياها. هو يطيح طاوي. لا حول ولا قوة الا بالله العظيم. زين تدق موترك سلف على سوجو. وين ادور انت؟ وين ادور انا؟ ترى احنا دورنا هنا ما لقينا حد. فطلع من هناك. تعمل مستطاع هو شبه شل الدراجة يا اخو، ما اعطيت انا، ما يستوي شل الدراجة بدون شور.